اللهم صل على محمد اللهم صل على محمد وعلى آل محمد وعلى وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم كما كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. إنك حميد مجيد. اللهم بارك على محمد اللهم اللهم بارك بارك على على محمد محمد وعلى آل محمد وعلى وعلى آل آل محمد محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم كما باركت على وعلى إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. إنك حميد مجيد مجيد. ربي يسر ربي يسر ويسر ولا تعسر ولا ولا تقصر تحزن وتمم بالخير وتمم وتمم بالخير بالخير وبك نستعين يا فتاح. وبك وبك نستعين نستعين يا فتاح. اب کی آواز نہیں آ رہی ہے. ربي زدني علما. رب زدني علما ربي زدني علما. رب ربي زدني زدني علما. ربي زدني علما. رب ربي زدني زدني علما. علما أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ أعوذ بالله بالله من من الشيطان الشيطان الرجيم. الرجيم بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أعوذ أعوذ بالله بالله من الشيطان الرجيم الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب. تبت تبت يدا يدا أبي لهب وتب تبت يدا أبي لهب وتب. تبت يدا تبت يدا أبي أبي لهب لهب وتب وتب. ما ماله وما كسب. ما ما أغنى أغنى عنه ماله وما كسب ما أغنى عنه ماله وما كسب. ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب. سيصلى نارا ذات لهب ذات لهب. سيصلى نارا ذات لهب. سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب. وامرأته حمالة الحطب
وامرأته حمالة الحطب وامرأته حمالة الحطب الحطب طب طب حطب تب نہیں طا ہے حط حطب خطب في جيدها حبل من مسد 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 تبت يدا أبي لهب وتب تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب ما أغنى وما كسب ما كسب سيصلى نارا ذات لهب سيصلى نارا ذات لهب طب آواز لهب نہیں آواز پوری نہیں آئی کیا؟ نہیں ابھی پھر سے ریپیٹ کرتے ہیں اپن وامرأته حمالة الحطب الحطب في جيدها حبل من مسد في جيدها حبل من مسد بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد اللہ الصمد اللہ نہیں کہنا کیا لفظ اللہ کیسا پڑھا جائے موٹا قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لم يلد ولم يولد قل هو الله أحد الله الصمد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله يولد ولم يكن له كفوا أحد ولم يكن له كفوا أحد جب آپ لوگ اس کو پڑھیں اس سورہ کو سورہ اخلاص کو چھوٹی سورہ ہے تو اس کوشش کریے گا کہ اس سورہ کو ایک سانس میں پڑھنے کی کوشش کرنا اس سے آپ کی سانس بڑھے گی اور زیادہ سے زیادہ پھر آپ لمبی لمبی آیتیں پڑھ پائیں گے ٹھیک ہے انشاءاللہ
ہم تھوڑا اس کو اور زیادہ پڑھیں گے اور پریکٹس کریں گے تو پھر بیچ میں بالکل بھی نہیں ٹوٹے گی، ایک جگہ تھوڑی سی مجھ سے بھی پڑھنے میں ابھی لیکن پریکٹس میں نہیں ہے، اگر ہم بار بار اس کو پڑھیں گے تو پھر ہم سے زیادہ زیادہ لمبی آیتیں ہم کر پائیں گے، ٹھیک ہے؟ جب آپ لوگ پریکٹس کریں تو اس کو ایک سانس میں پڑھنے کی کوشش کریے گا۔ جی اپی۔ ہم نے 2 سورہ پڑھ لی، سورہ لہب اور سورہ اخلاص، ٹھیک ہے؟ اس میں کہیں پڑھنے میں اگر کوئی بتائیے، اگر پڑھنے میں کوئی سی آیت میں کچھ پریشانی آ رہی ہو تو بتائیں، پھر ہم اس کو پھر سے ریپیٹ کر لیں گے، اور نہیں تو پھر آپ لوگ ایک ایک کر کے سنائیے، لہب بھی سنائیے اور اخلاص بھی سنائیے۔ جی پھر نام سے تو لیجیے، نہیں پڑھنا؟ نہیں اپی۔ کون سنائے گا تو پھر پہلے؟ نام لیجیے۔ کون سنا رہا ہے بتائیے؟ ہم سنا۔ جی سنائیے۔ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم۔ انیسہ صاحبہ، جب ہم پڑھتے ہیں تعوذ تو ہم کو زیادہ ہم بالکل بھی نہیں کھینچتے، زیادہ کیا بالکل بھی نہیں کھینچتے۔ اعوذ اعوذ جی اعوذ باللہ اعوذ باللہ، ٹھیک ہے؟ تو اعوذ نہیں کریں گے، پھر وہ حمزہ کھنچ جائے گا۔ جی أعوذ بالله جی أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم۔ قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ جی ٹھیک ہے، ماشاء اللہ بہتر ہے، لیکن سورہ لہب پڑھتی نا پہلے آپ؟ اچھا، پہلے سورہ اللہ پڑھیں۔ لہب ٹھیک ہے۔ پڑھیے۔ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم۔ تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله انیسہ وما صاحب، كسب۔ جی پہلے والے وتب پڑھ کر نہیں نکلیں گے، وتب نہیں، وتب جی وتب۔ وتب ہوں تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب مالوہو، سيصلى۔ ہم دیکھیے رکیے، ہم یہیں تو مجھول کر دیتے مالوہو، مالوہو نہیں، مالوہو، لوہو، لام پیش لو۔ ماله ہوں ماله وما كسب سيصلى نارا ذات لهب ہوں وامرأته حمالة الحطب في لطل نہیں، لتل، لتل سیدھا پڑھ، اس میں تو نہیں ہے۔ حمالة الحطب في جيدها حبل من مسد۔ حبلم، یہاں پر دیکھیے یہ غنہ ہوگا، تنوین کے بعد کیا آیا ہے؟ میم ہے، في تو جيدها کیا کریں گے غنہ کر کے؟ جی پڑھیے۔ کہاں سے؟ فی جی جی ہاں پڑھ رہی تھی لاسٹ والی۔ جی في جيدها حبل من مسد۔ حبلم نہیں، حبلم، حبل حبلم، آپ پہ حبل بھی۔ من مسد۔ جی جی ٹھیک ہے، بہتر ہے، لیکن کچھ غلطیاں آ رہی ہیں تو اور پریکٹس کریے گا کہ غلطیاں سدھر جائیں، ٹھیک ہے؟ دونوں سورہ ہو گئی ہیں آپ کی؟ جی دوبارہ پڑھیں گے۔ نہیں ٹھیک ہے، اب وقت ہوگا تو پھر اور پڑھ لیے گا۔ اب کوئی اور پڑھے، کون پڑھے گا؟ ہم پڑھیں۔ میں پڑھوں اپی؟ کوئی بھی ایک پڑھ لیجیے، ایک ایک کر کے پڑھیے۔ شاید رقیہ صاحبہ نے کہا تھا پہلے، کس نے کہا تھا؟ رقیہ صاحبہ نے کہا تھا۔ ٹھیک ہے، رقیہ صاحبہ پڑھ لیں، پھر آپ پڑھ لینا بعد میں، پڑھیے۔
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم सब वो रुकिए, सब सेम गलती कर रहे हैं। आ को क्यों खींचते हैं हम तावुज में? आ को खींचना ही नहीं है ना। अऊदु, अऊदु, जल्दी पढ़ा जाए। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب ما वतब के कर नहीं रुकना, वहां पर डबल साउंड आना चाहिए ना। कलकला कर रहे हैं हम। वतब। وتب ما أغنى عنه ماله وما كسب ويصلى نارا ذات रुकिए, لهب आवाज नहीं आ रही, फिर से पढ़िए इस आयत को। ما أغنى عنه ماله وما كسب ويصلى मालाहू क्यों पर देखिए पेश लगा है, जबर के साथ क्यों पढ़ रही हैं? ما أغنى عنه ماله وما كسب मालूहू। क्या भी आवाज नहीं आई। अगना नहीं पढ़ना, गईन है वहां पर, गईन की अदायगी दुरुस्त करना है। मा अगना अन्हु मालूहू, मालूहू, लूहू सही पढ़ दिए। ما أغنى عنه ماله وما كسب अगना सही साफ नहीं पढ़ रही हैं आप। ما أغنى عنه अगना, अगना बोलिए, अगना। ما أغنى अंग नहीं, अगना, अगना। ما ما أغنى अग नहीं, गईन निकालिए, गईन। ما أغنى आप सही है। ما أغنى عنه ماله وما كسب कसब। سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب अच्छा, वामरा क्यों पढ़ेंगे? वामरा क्यों? वाव को तो डायरेक्ट हम मीम में मिला रहे हैं, तो वाम नहीं होगा, वम होगा, वम। वाव को मीम में मिलाइए। وامرأته حمالة الحطب रा को नहीं खींचना। वमराअतुहु, वमराअतुहु, अतुहु। वो وأم पढ़िए। وامرأته حمالة الحطب लतल नहीं, लतल। लतल को सीधा पढ़िए, हतब में तो मोटा करिए, लतल में तो ता है। وامرأته حمالة الحطب وامرأته حمالة الحطب، لتل حطب। وامرأته حمالة الحطب في वमरा नहीं, वमरा, वमरा। वाव وامرأ को मीम में मिलाना है जी। وامرأته हम्म حمالة الحطب लतल नहीं, लतल पढ़िए, लाम दबल्ला ता लाम दबरतल, लतल। الحطب في جيدها حبل من مسد आवाज नहीं आ रही। في جيدها حبل من مسد हबलुम नहीं, हबलुम, हबलुम। حبل حبل बापे देखिए क्या है, कलकला होगा ना। हब, हब। حبل من مسد मसद। मशद ठीक है, गलतियां हो रही हैं, इस पर खूब प्रैक्टिस करिएगा। इखलास सुनाइए। بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله صمد لم يلد ولم يولد आवाज नहीं आई आपसे। قل هو الله أحد الله صمد لم يلد ولم يولد لم يكن له كفوا أحد पहली आयत फिर से पढ़िए। قل هو الله أحد कुल हुवल्लाह, ऐसे नहीं।
قل هو الله أحد. قل هو الله أحد. الله الصمد. قل هو الله أحد. آگے پڑھیے. الله الصمد لم يلد ولم يولد لم يكن له كفوا أحد. ولم یولد کو بھی جلدی نہیں پڑھنا. لم یلد ولم یولد. لم يلد ولم يولد لم يكن له كفوا أحد. ٹھیک ہے، اور پڑھیے گا اچھے سے، پریکٹس کریے گا، ٹھیک ہے جی ابھی. جی. پڑھیے آپ. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب وما ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب آیت کو ریپیٹ. سيصلى نارا ذات لهب. ایسا لگ رہا ہے آپ اسپا کی جگہ غنہ کر رہی ہیں، نہ رہوں، واؤ کا ساؤنڈ لا رہی ہیں. دوبارہ پڑھوں آپ کی. سیصلہ. سيصلى نارا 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 را. نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. حبلم میں بار بار قلقلہ ہی نہیں ہوا. في جيدها حبل من مسد. فی جیدها حبل من مسد. یہاں بھی غنہ ہوگا. جی. في جيدها حبل من مسد. ٹھیک ہے، بہتر ہے. لہجے پر پریکٹس کرا کرو. ایک بار میں پڑھ رہی ہوں پوری، پھر پڑھنا، لہجہ لانے کی کوشش کرنا، ٹھیک ہے. جی انشاءاللہ. بسم اللہ الرحمن الرحیم. تبت یدا ابی لہب وتب ما اغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. ٹھیک ہے، ماشاءاللہ پہلے سے بہتر ہے، لیکن یہ لاسٹ آیت پہ تھوڑی سی پریکٹس کرنا. حبلم پر آپ قلقلہ چھوڑ کر پڑھ رہی ہیں، حبلم پڑھ رہی ہیں آپ. حبلم، حبلم نہیں، حبلم. تھوڑا سا با کا ڈبل ساؤنڈ آنا چاہیے، ٹھیک ہے. جی. اخلاص پڑھیے. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. ٹھیک ہے، ماشاءاللہ اچھی پڑھی ہے یہ تو. ٹھیک ہے، اچھا پڑھا ہے، بس اس میں پریکٹس کریے گا لاسٹ والی میں. جی انشاءاللہ. فرزانہ صاحبہ پڑھیے.
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وطب ما أغنى عنه ماله وما قصب फिर से سيصلى पढ़ के बात कर। ما أغنى عنه ماله وما قصب सब سيصلى ये जो काफ पढ़ रही है ना, इसको क्या पढ़िए, कसब कसब। قصب हम्म سيصلى نارا ذات لهب फिर पढ़िए وأمر सारे। سيصلى نارا ذات لهب وأمرته बिस्वा छूट गया। نارا ذات لهب हम्म وأمرته حمالة الحطب अब भी रुकैया साहिबा की तरफ वाम नहीं, वम पढ़िए, वम, वाव को डायरेक्ट मीम से मिलाइए, वम रा। وأمرته حمالة الحطب في زيدها حبل من مسد देखिए वम रतुहु नहीं, वम रअतुहु, वम रअतुहु। وأمرته वाम नहीं, وأمرته वम। وم हाँ وامرته حمالة الحطب وامرته حمالة الحطب في زيدها حبل من مسد वम रअतुहु। وامرته حمالة الحطب वम की जगह पढ़िए वम रअतुहु, वम रअतुहु, وامرته वम وامرته रअतुहु, وامرته वम وامرته वम रा, وامرته वम रा फिर अतुहु। وامرته ठीक है, इस पर प्रैक्टिस करिएगा, ठीक है। जी وامرأته حمالة الحطب في زيدها حبل من مسد जी दिहा नहीं, फी जी दिहा, जी दिहा। في جيدها حبل من مسد ठीक بسم है الله बेहतर। الرحمن الرحيم قل هو हम्म الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد गलती हो रही है, फिर से पढ़िए लास्ट आयत में। ولم يقل له كفوا أحد वलम यकुल लहू कुफुवन अहद, यकुल लहू, यकुल। يقل له जी ولم يقل له كفوا युकल أحد नहीं, युकल नहीं, यकुल, यकुल याद आ भैया, काफलाम पेशकुल, यकुल। ولم يقل له كفوا أحد हम्म ولم يقل له كفوا أحد और ये लम यलिद में आप लम पर गुलना क्यों कर रही हैं? वो तो सीधा पढ़ा जाएगा, लम यलिद। لم يلد लम जी ये कर रही है ना, लम, ये गुन्ना हो रहा है, गुन्ना لم नहीं कर। يلد जी لم يلد ولم يقل ولم يولد जी हाँ, इस सूरा में भी प्रैक्टिस करिएगा, क्योंकि हम इन सूरा पे ज्यादा जोर इसलिए दें कि ये हम नमाज में पढ़ते हैं, और नमाज में हमारी गलती होगी तो क्या होगा बताएं? हमारी नमाज फासिद हो जाएगी ना। जी जी इसलिए इस जी पर प्रैक्टिस करिएगा, बहुत अच्छी वाली प्रैक्टिस करके। और इसका होमवर्क भेजना है आपको, तो खास तौर से भेजना ही है, ठीक है। आपको, रुकैया साहिबा को, सभी को ही भेजना है बल्कि, ठीक है। इंशाल्लाह। अभी बराबर भेजते नहीं भेजते? जी अब भी भेजते हैं। ठीक है, इंशाल्लाह ये मैं लहाब का और इखलास का चेक करूंगी। आप सबका सबक आना चाहिए ग्रुप पर। जी चलिए, अब आप लोगों की 2 सूरा और बाकी हैं, 10 सूरा में ये फील से। एक बार अभी वक्त है तो ऐसा करते हैं, एक एक सूरा आप लोग सुनाइए। सूरे फील सबसे पहले कौन सुनाएगा? काफी फिजा, हाँ आप सुनाइए सूरे फील।
मैं सामान ना अच्छे से रखती हूँ। ये أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. माशाल्लाह। बस 2 जगह गलती नजर आई मुझे। तदलील में आप दाल की अदायगी हुई थी। फी तदलील, जी तदलील, ठीक है। और आपने यहाँ पर मीम साकिन का इख्फाए शफा भी छोड़ दिया। तरमीहिम करके आगे चली गई आप, तो यहाँ पर आपने इख्फाए शफा भी छोड़ा। जी अभी पढ़िए ये वाली आयत फिर से। ترميهم بحجارة من سجيل. ठीक है माशाल्लाह, अब सही है। जी कुरैश कौन पढ़ेगा आप? अभी हम पढ़ें। बढ़िए। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम लिइलाफि कुरैश लिइलाफिहिम रिहलतस रुकिए, शिताई रुकिए। लीलाफी कुरैश है तो लीलाफिहिम नहीं होगा, ईलाफिहिम है बस। وإلافهم رحلة الشتاء والصيف وليعبدوا رب هذا البيت الذين أطعمهم من तेजी से होगा। अल्लज़ी, الذي أطعمهم من جوع وآمنهم من خوف मिन खौफ। من خوف. ये 10 सूरा पर प्रैक्टिस करिए आप लोग, बहुत ज्यादा से ज्यादा। इंशाल्लाह मैं टेस्ट लूंगी नेक्स्ट क्लास में। नेक्स्ट क्लास से मीन्स अब जब कल के बाद जब मैं फिर से वेंसडे को तो आप लोगों को पढ़ाऊंगी ना, तो इंशाल्लाह मैं 10 सूरा का टेस्ट लूंगी, इसलिए इसकी प्रैक्टिस करिए। जी इंशाल्लाह. ठीक है। सूर्य ये कौन पढ़ेगा? सूर्य माउन, फरजाना साहिबा, अनीसा साहिबा कौन पढ़ेगा? हम पढ़ेंगे। जी अभी हम जी पढ़ेंगे। फरजाना पढ़िए। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين इस ويل सही पढ़िए, उस मिस्कीन नहीं, मिस्कीन। للمسكين हम्म مسكين ويل हम्म للمصلين الذين هم عن صلاتهم ساهون हम صلاتهم तिहिम। هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. अभी मेरी आवाज आ रही है? साहिबा, आवाज आ गई थी मेरी? नहीं आई। मैं कह रही हूँ कि उससे बेहतर पढ़िए, ये जो आपने पहले वो जो सूरा पढ़ी थी लाभ, उससे सही जी पढ़िए, लेकिन और प्रैक्टिस करिएगा, ठीक है। इन 10 सूरा पर प्रैक्टिस करें आप सब। चलिए ठीक। अनीसा साहिबा आप पढ़िए। कहाँ गई? कौन सी? जी कौन सी? पूरे माउंट? कौसर, कौसर माउन तो हो गई। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम इन्ना आतैना कल कौसर फसल्ली लिरब्बिका वनहर इन्ना शानियका हुवल अबतर ठीक अबतर है बेहतर है, लेकिन कौसर, कौसर, फसली, कौसर
صاد ہے فصلی لربک وانحر. فصلی لربک وانحر. جی پر نہیں رکیں گے. آپ ایسے پڑھ رہے ہیں فصلی نہیں رکنا نہیں ہے. فصلی لربک وانحر. فصلی لربک وانحر انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر. دیکھیے کل کوثر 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 نہیں کوثر. شان اکا یکا کی جگہ اکا حمزہ زبر ہے کاف زبر کا. ان شانی اکا اکا. ان شانئک هو هو الابتر. ٹھیک ہے. الابتر. جی صحیح پڑھیے گا اس کو اور پریکٹس کریے گا. چلیے آج میں آپ لوگوں کو دو سورہ ایک بار پڑھا رہی ہوں فیل اور قریش. ٹھیک ہے. کل جب ہمارا سبق ہوگا وہ ہو جائے گا تو آگے کی 2 سورہ اور پڑھیں گے. تو پھر آپ کو اس پر پریکٹس کرنا ہے. میں 10 سورہ کا پھر ٹیسٹ لوں گی آپ لوگوں سے. ٹھیک ہے. فیل اور جی قریش پڑھ لیں ہم. جی انشاءاللہ پڑھ لیں چلیے اپی. جی. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. ألم تر كيف فعل أصحاب الفيل. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. ألم يجعل كيدهم في تضليل. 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 وأرسل عليهم طيرا أبابيل. وأرسل عليهم طيرا أبابيل. وأرسل عليهم طيرا أبابيل. وأرسل عليهم طيرا أبابيل. آپ کی آواز نہیں آ رہی. جی آواز نہیں آ رہی. وارسل یہ والی آیت نمبر 3 کی تو آ گئی تھی نا پڑھ لی تھی. جی یا یہیں سے پڑھ لیتے. وَأَرْسَلَ عَلَيْهِمْ طَيْرًا أَبَابِيلَ. وأرسل عليهم طيرا أبابيل. ترميهم بحجارة ترميهم بحجارة من سجيل. وجعلهم كعصف مأكول. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش. إيلافهم رحلة الشتاء والصيف. إيلافهم رحلة الشتاء والصيف.
فيها رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت فليعبدوا رب هذا البيت فليعبدوا رب هذا البيت فليعبدوا الذي أطعمهم من جوع الذي أطعمهم من جوع الذي أطعمهم من جوع الذي أطعمهم من جوع وآمنهم من خوف وآمنهم من خوف وآمنهم من خوف وآمنهم من خوف من خوف نہیں من خوف من خوف من خوف صدق الله العظيم صدق صدق الله العظيم